چٻل بندہ ہووے پیا، کوئی ڳالھ نہیں، چٻل اللہ سئیں کوں پسند ہے۔ ہاں۔ لیکن منافق اللہ کوں پسند کوئی نہیں۔ لاتیو، ہݨ انشاءاللہ اگر تساں حکومت کریندے وے مکے، انشاءاللہ اساں پورا بلوچ خاندان، کھوسے، لغاری، کٹھے تھی تہاکوں انشاءاللہ اوندے سامݨے گھن آسوں۔ جیڑھا بندہ ایں بندے دے ہتھ کپیندا پیا، اوندے فوٹو سامݨے، ایویں ظاہری کوں شہید کرݨے۔ اگر پولیس نے گرفتار زندہ کر گھدا نا، اگر بمبے دے وچ اڑیا ڳیا، پچھے آپے ݙٹھا ویسی۔ لیکن ہݨ لادیو ناقابل برداشت ہے۔ میں ایہو پیغام تہاکوں ݙیوݨ چاہنداں جو مہربانی کرو، تساں ہتھیار سٹو، حکومت دے اڳوں سرنڈر تھی ونڄو۔ تساں کنے وݙے وݙے بندے سرنڈر تھی ڳئے، تساں کیا ہو؟ نواب اکبر بگٹی سر کتنا بندہ ہا؟ حکومت دے اڳوں او وی خاک تھیا ڳئے۔ صحیح۔ لادی دے اڈھائی بندے سارے ہن سر، ایندے وچ کوئی مسئلہ۔ سر، جیڑھا بی این پی ہے ساݙا، اے ہے سر ان پڑھ فورس ہے۔ پڑھے لکھے گھٹ ہوندن۔ او ہک بندہ بھنگ چائی ودا ہے، ساوی ہک ٻوٹی ہوندی ہے سر۔ صحیح۔ تو سوال کیتا، میں تہاکوں جواب ݙیندا پیا سر۔ ساوی ٻوٹی کوں بھنگ سݙیندن، بھنگ دی جا تے بمب لکھ چھوڑے نے۔ بھائی، اے 1.5 کلو بمب چائی ودا۔ او جج 3 مہینے پورا او بندے کوں ڈھکے، 1.5 کلو بمب چائی ودا تے دیرہ مکیندا۔ ہاں۔ پچھے اخیر آپ شودے نے کیا کیتے جو بھئی مہربانی کرو، میں سئیں بھنگ چائی ودا ہمی، میں ہاں پیوݨ والا بندہ، ویچݨ والا ہی میں کائنی۔ ہاں۔ او آکھے، مرے کیا ویچݨ والا، اتھاں لکھیا کرو توں 1.5 کلو بمب چائی ودا ہاویں۔ توں تے پورا دیرہ مکیندا ہاویں۔ جج ولا پیشی ݙے آؤ، ایمان نال میں بھنگ چائی ودا ہمی۔ جج بڑا سیاݨا ہو کہ بھئی مال مقدمہ گھن آؤ۔ ہاں۔ جلے مال مقدمہ شاپر جا ڳئے، او بھئی اے تاں واقعی بھنگ ہے۔ یعنی کو اساں تے بی این پی دا گلہ نہیں کریندے پیوں، سامݨے نہیں۔